ول چہرے توں ہٹاون، پیسے مل ونڄن، ول ݙیہدے کھڑن، آکھے وچینے آ سائیں کوں۔ ہوں خریداراں دے وچ ٻڈھڑی مئی ودی ہے۔ چھوٹی جئی ایویں اٹیا چئی ودی ہے، دھاڳا، کپاہ چئی ودی ہے یا دھاڳا چئی ودی، اٹیا۔ بی بی توں کیویں آئی ہیں؟ آکھے میں یوسف کوں گھنݨ آئی ہاں۔ اے تساں میکوں او اٹی دا مُل تاں لاؤ چا۔ کیا کراں یار؟ یہی خطاب جب میں نے دو چار منٹ جھلک شیخ الاسلام ڈاکٹر محمد طاہر القادری کے سامنے رکھی، تو کہا کہ پھر سناؤ۔ میں نے کہا، آپ خود عاشق ہیں۔ کہا، پھر سناؤ۔ میں نے کہا، وجہ؟ کہا، اس میں جو تڑپ ہے۔ واہ شیخ الاسلام ڈاکٹر محمد طاہر القادری، تیرے عشق پر، تیری عظمت پر، تیرے اخلاص پر، تیری جرات پر، تیری عظمت پر، تیری محبت پر، تیری درس حدیث پر، درس قرآن پر اور تیری ادا پر میں اپنی ہزاروں جانوں کو قربان کر دوں کہ طاہر القادری کی زبان پر میرا ایمان ہے۔ ارے وہ خود نہیں بولتا، طاہر کی زبان پر کبھی غوث بولتا ہے، کبھی محمد کا فیض بولتا ہے۔ وہ خود، بیٹھ جاؤ بھائی، وہ خود نہیں بولتا، کبھی غوث کا فیض بولتا ہے، کبھی فیض نبی بولتا ہے۔ یا یوں کہوں، مجھے کہنے دو، کبھی شیخ الاسلام کی زبان پر کبھی فیض غوث اعظم بولتا ہے اور کبھی فیض نبی بولتا ہے، اور فاروقی کی زبان پر کبھی فیض الحسن بولتا ہے، کبھی فیض رسول بولتا ہے۔ حقیقت دے پردے پھڑیندے محمد، حقیقت دے پردے، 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 حقیقت دے پردے پھڑیندے محمد۔ خدا نال ہک تھی جلیندے محمد۔ اساں سݨدے آیوں قدیماً حدیثاً، غریباں دے ویہڑے وسیندے محمد۔ غریباں دے ویہڑے۔ اکھے او، اے او ہے۔ اچھا۔ مصر دا بادشاہ وݙی دولت ہیوی کوں خرید کر، او جیڑھا خواباں وچ آندا اڄ ݙیکھ گھدس۔ ہاں، اٹی چئی ودی۔ اڑی بی بی توں کیویں آئی ودی؟ آہدی ہے میں یوسف کوں خریدݨ آئی ہاں۔ لوگ ٻول پن، بی بی وݙے وݙے شاہکار آئے کھڑن، وݙے وݙے خریدار آئے کھڑن، سونے تے چاندی چئی کھڑن، تیݙی اٹی کتھ ویسی؟ تے جیڑھا جواب ٻڈھڑی مئی ݙتے، تہاکوں سݨاوݨا چاہنداں۔ ہاں؟ نہ، نہ، سارے ݙسو نا۔ او بیٹا اظہر شفیق یکیاں دے ذرا چہرے گھما کے ݙیکھ، تاکہ میں بعد ݙیکھاں کیڑھا کیڑھا ٻڈھڑی دا پیغام سݨݨ واسطے تڑپدا ٻیٹھے۔ ٻڈھڑی مئی رو پئی، آہدی ہے، بے شک میکوں پتہ ہے، چھوٹی جئی اٹی چئی ودی آں، میکوں خرید نی کر سڳدی۔ میکوں پتہ ہے میں یوسف نی مُل گھن سڳدی، لیکن کل قیامت والے ݙیہاڑے میدان محشر ہوسی، جیڑھے رب آکھسی یوسف دے خریدار آوو، میں ناز کریساں، چلو انہاں وچ میں وی شامل ہوساں۔ جیڑھلے اعلان تھیسی یوسف دے خریدݨ آلے آوو، آوو، میں ناز کریساں، مُل تاں نمی گھن سڳی، دل تاں کریندا، شوق تاں رکھی ودی آں۔ یوسف علیہ السلام کوں خریدݨ واسطے ترازو رکھیج ڳئے، سونے چاندی آ ڳئن، اخیر سب توں زیادہ خزانہ۔ حضرت زلیخا نے اپݨے شوہر کوں آکھے، جلدی کر، خرید کر، سارا سونا چاندی آ ڳئے۔ ہک پلڑے وچ سونا، ٻئے پلڑے وچ چاندی، جواہرات، تے ٻئے پلڑے وچ یوسف علیہ السلام کوں جو ٻلہائے نے، پر جتنا سونا رکھن ول وی یوسف بھارا۔ اوئے یوسف دے جسم دا وزن نہ ہا، عظمت نبوت دا وزن ہا۔ ݙسݨا چاہندا رب، ݙیکھو، رب ݙسݨا چاہندا لوگو، جیکر کھوٹے درمے وکوا سڳداں، یوسف دا مل وی لوا سڳداں۔ میں یوسف دا مل وی لوا سڳداں۔